پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، بلوچستان ماتوئی چماں چارگ بوگ ءَ اِنت۔ ورلڈ بینک ءُ ایدگہ ادارہاں فنڈنگ ہما وہد ءَ دری کارانی وزیر ءِ بستار ءَ یکجاہ کتگ۔ ما ورلڈ بینک ءَ لوگانی جوڑ کنگ ءِ واستہ فنڈنگ ءِ بندوبست کتگ۔ بلوچستان ءِ مہلوک ءِ ہمک وڑ ءَ کمک کنگ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، آمید گسی اصلاحات ءِ سرا باز کار کنگی اِنت۔ ما ہواری ءَ آئینی ترمیم آرگ لوٹیں۔ پاکستان ءِ آمید گسی نظام ءَ ناشرکاری ءَ اثرمندیں مردماں انصاف دات کت نہ کتگ۔ 50 درسد کیساں مئے ججاں سزا دات کت نہ کتگ۔ ایس ایس پی سیریس کرائم انویسٹیگیشن زویب حسن ءَ گوشتگ، پولیس تھانہ بروری ءِ دمگ ہزارہ ٹاؤن ءِ پارک ءَ کوش ءِ ویلے پیش اتکگ، یک 17 سالی چکے کشگ بوتگ۔ آئی ءِ لاش سوچگ ءِ کوشش کنگ بوتگ۔ پولیس سرجن ءِ ردا چک ءَ گوں بدفعلی کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان ءَ ملٹری آپریشن ءِ ضرورت نہ اِنت، ناشرکار مئے بے گناہیں چکاں ناشرکاری ءَ کارمرز کنگ ءَ اَنت۔ مئے جنکوئیں چکانی واستہ جوانیں وانگ ءُ زانگ ءِ بندوبست کنگ ءَ اِنت۔ مروچی من عدیلہ بلوچ ءَ گوں گند ءُ نند کتگ ءُ آؤکیں زند ءِ سرا مراد بات داتگ۔ سلاہ چست کنوکانی ہلاپ ءَ کاروائی کنگ بیت۔ کراچی ءِ دمگ اسٹیل مل ءِ نزیک ءَ درچکانی تہا ورنا ءِ لاش دزگپتگ۔ لاش اسپتال ءَ سر کنگ بوتگ۔ پولیس ءِ ردا ورنا کشگ بوتگ، چہ ایشی ءَ پد آئی ءِ لاش درچکانی تہا دور دئیگ بوتگ۔ کوئٹہ ءَ لین ءِ نیاداں گیشی، گران نیادی، ٹیکسانی تہا گیشی ءُ سرکار ءِ وعدہ ہلافی ءِ ہلاپ کوئٹہ پریس کلب ءِ دیما جماعت اسلامی ءِ نیمگا زہرشانی کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، لین ءِ نیاداں ہوار وردنی چیزانی نیاداں گیشی بوان اِنت، سرکار مہلوک ءَ ریلیف دئیگ ءَ بے سوب اِنت۔ خضدار ءِ دمگ کرک ءَ اگست ءَ چہ لین بند اَنت۔ لین ءِ کمبہ ہار ءَ برتگ اَنت، چہ ایشی ءِ سبب ءَ لین نیست اِنت۔ گوستگیں 2 ماہ ءَ لین ءِ بندش ءِ سبب ءَ مہلوک تکانسر اِنت۔ زمیندار ءُ بیپاری مردماں باز براں زہرشانی ہم کتگ، بلے لین انگت ءَ بحال کنگ نہ بوتگ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت، اگاں لین بحال کنگ نہ بوتاں، ما زہرشانی کنگ ءَ لاچار بئیں۔ صحبت پور ءِ ضلعی ہیڈ کوارٹر شہر ءَ ضلعی انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ تجاوزات گیش بوتگ۔ ناجائز تجاوزات ءِ سبب ءَ ٹریفک ءِ روانی ءَ ہوار مہلوک ءَ پیادگ روگ ءَ ءُ آیگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ دومی نیمگ ءَ شہر ءِ ڈولداری ہم ہلاس بوان اِنت۔ ملیر ءَ لبزانکی بنجل سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ پروشگ ءِ بابت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ علمی لبزانکی مردماں ہوار ذوالفقار بھٹو جونیئر ءَ بہر زرتگ۔ آہاں گوشتگ، سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ ملیر ایکسپریس وے ءِ نام ءَ پروشگ ءَ ہچ وڑ ءَ قبول نہ کنیں۔ لیاری ءَ بلوچ اتحاد ءِ نیمگ ءَ سینئر احوالکار ہدامرزی نادر شاہ عادل ءِ پرسی مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ سیاسی ءُ چاگردی راہشوناں ہوار احوالکار ءُ لس مہلوک ءَ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ مراگش ءَ تران کنان ءَ زانتکاراں گوشتگ، نادر شاہ عادل یک جوانیں نبشتہ کار ءُ احوالکارے بوتگ۔ آئی ءِ زند ءِ جتائیں پڑاں ہزمت شموشگ نہ باں۔ شہداد کوٹ ءَ اسٹیڈیم نہ بوگ ءِ سبب ءَ ورنا پریشان ءُ تکانسر اَنت۔ دومی نیمگ ءَ گراؤنڈ نہ بوگ ءِ سبب ءَ ورنا جتائیں دمگاں لیبانی مقابلہ کنگ ءَ، ورناہانی لیب ءُ گوازی نیمگ ءَ دلگوش کنگ ءَ۔ شہر ءَ یک اسٹیڈیمے است اِنت، بلے اسٹیڈیم ءِ تباہی ءَ ورنا گنداں ءُ دل پروش باں۔ ٹیکس ریٹرن ءِ کچ ءَ سالانہ بن ءِ سرا 16,69 ہزار ءَ گیش اضافہ بوتگ۔ ٹیکس ریٹرن ءِ کچ ءَ سالانہ بن ءِ سرا 100 درسد ءِ گیشی ریکارڈ بوتگ۔ تیوگیں ملک ءَ گوستگیں سال ءِ نسبت گیش مردماں ٹیکس ریٹرن فائل کتگ۔ پاکستان ءِ آئی ٹی برآمدات 2028 ءَ داں 18 بلین ڈالر داں گیش بوگ ءِ پیشکشی کنگ بوتگ۔ I T C N Asia event ءَ I T کمپنیاں وتی جوانیں مصنوعات پیش کنگ ءِ موہ دئیگ ءَ گوں ہوار جتائیں پڑاں ڈیجیٹل بدلی ءِ اہمیت ہم درشان کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون بیرسٹر علی ظفر ءَ گوشتگ، پاکستان ءِ سیاست یک کینسرے، ممبران پارلیمنٹ ووٹ بہا کناں، حکومت جوڑ کنت ءُ دیر کن۔ لوٹائزم ہلاس کنگ ءِ ہاترا یک صدری ءَ ریفرنس کارمرز کتا بوتا، سپریم کورٹ ءَ یک فیصلہ کتا بوتا۔ فیصلہ ءِ ردا پارلیمانی پارٹی ءِ مرضی ءَ ابید ووٹ حساب کنگ نہ باں۔ کراچی لیاری ءَ بے نظیر بھٹو شہید یونیورسٹی ءِ نودربراں ڈپٹی ڈائریکٹر فنانس ءِ ہلاپ ہراسانی ءِ شکایت جم کتا۔ بی بی اے نودربراں بہتام جتگ کہ ڈپٹی ڈائریکٹر فنانس ءَ نازیبا گفتگو کتا۔ نودربر ءِ ردا ڈپٹی ڈائریکٹر فنانس ءَ منی نامزدی درگت ءَ ہم غیر اخلاقی گپ کتگ، آئی ءِ نبشتہی شکایت جم کنگ بوتگ۔